زعيم العظيم. Aladdin motherfucker! السلام عليڪم سنڌي ناظرين يار اڄ جيئن ته مان توهان لاء هڪ بهترين وڊيو کڻي آيو آهيان هڪ سپر وڊيو کڻي آيو آهيان هن ۾ مان توهان کي سنڌ جو ٽيلنٽ ڏيکاريندم ته سنڌ ۾ ڪهڙا ڪهڙا مطلب ٽيلنٽس آهن ۽ ان کي ظاهر نٿو ڪيو وڃي اڄ هي منهنجو ماسات آهي عمران علي اڄ توهان هن سان ملندو هي توهان کي وات ۾ پنج سرا کڻي ڏيکاريندو هي لائيو پروف آهي توهان کي ڪيمرا ۾ ڏيکاري سگهي ٿو ته هي پنج سرا ئي آهن ۽ پوء وڌيڪ هن کي ڏسون ٿا اينڊ هن کان انٽرويو به وٺنداسين آخر ۾ پهريون هي پنهنجو جيڪو شو آ ان جو پرفارمنس ڪري ڏيکاري دين اسان پوء هن کان انٽرويو وٺنداسين عمران. السلام عليڪم گائز جيئن ته توهان ڏسي سگهو ٿا هاڻي عمران وات ۾ سران کڻڻ لڳو آ پنج ۽ بس ڏسون ٿا هاڻي عمران جو پرفارمنس ۽ هن کان آخر ۾ اسان انٽرويو ڪنداسين ته توهان ڪاٿي سکيو ڪيئن سکيو کوڙ سارا سوال آهن اهي آخر ۾ ڪنداسين. سو گائز جيئن توهان ڏٺو ته عمران وات ۾ پنج سرا کڻي ويو آهي ۽ توهان بس هن کي ايترو هن کي شيئر ڪيو ايترو شيئر ڪيو ته سڀن کي خبر پئي ته سنڌ ۾ هي ٽيلنٽ آهي ۽ هن سر وات ۾ کڻڻ يار ڪا مذاق جي ڳالهه ناهي ان جو ڪريڊٽ عمران کي ملڻ کپي هن وڊيو تي اسان ون ڪي جي لائيڪ جو ٽارگيٽ رکون ٿا ۽ جيترا به توهان هن کي فيمس ڪيو اهو توهان تي ڊپينڊ آ ۽ هاڻي عمران کان انٽرويو ڪنداسي. اسلام عليڪم يار سڀ کان پهريون اسان ڀاء کان نالو پڇنداسي ته ڀاء توهان جو نالو ڇا آهي؟ نالو منهنجو عمران علي آ. توهان ڇا ڪندا آهيو؟ مان بٺي مزور آهيان مزوري ڪندو آهيان. اڇا ۽ هيء ٽرڪ جيڪا توهان آزمائي جيڪا وات ۾ پنج سرون کڻڻ جي ٽرڪ اها توهان ڪنهن وٽان سکي ۽ ڪيئن سکي توهان اها؟ اها ڀائو مان ڪاٿي ويو هوس اتي ڪنهن دوست کي ڏٺو هو ان چار سران کنيون وات ۾ مان وري ڪوشش ڪئي مان ڏٺو ته ان کي ڏسي وڃ ڏسڻ جو ڪمال آ مان چيو ڏسي ۽ ان کي ڏٺم ته پوء مان چيو پنجن جي ڪوشش ڪيم تنهن ۾ اسان ڪامياب ٿي وياسين. بلڪل بلڪل ۽ نيون نيون شيون ڪرڻ کپن انسان ان ۾ ئي ڪامياب ٿيندو آ. صحيح ڳالهه آ. سو يار جيئن ته توهان ڏٺو وات ۾ پنج سران کڻڻ وارو انسان هڪ سنڌ ۾ رهي ٿو جنهن کي ڪريڊٽ ڏيڻو آ اهو ڏئي سگهي ٿو ۽ هن وڊيو تي گهڻا جا گهڻا ويوز ڏيو لائيڪ ڏيو ڪمينٽ اهو توهان تي ڊپينڊ آ ۽ ڀاء عمران بس يار اگر توهان کي وڊيو پسند آيو ته ٻيو اڳلو وڊيو جيڪو ايندو اهو ست سرون ۾ وات ۾ کڻنداسين يا اگر 10 چيو ته 10 کڻنداسين بس يار thank you so much توهان اسان کي پيار ڏنو thank you.